او ایجوکیشن دی دو کالا تعلیم خراب شک خراب نشو زایش دو کالا او دو کالا پس چی ریزلٹ راغی گیارہ سو نمبری چھ سو بٹا چھ سو اس پوری ماں پہ ایجوکیشن کے پہ بورڈونو کی دانو کتلی چھ گیارہ سو کی گیارہ سو نمبری ایجوکیشن متاثر شو نو ہوم ورک نو سٹڈی وا نو مطالبہ او چھ ریزلٹ راغے گیارہ سو کی گیارہ سو نمبری جوڑ پہ کرامات بانی پاس شوی الا اولاد بچو تربیت ہم کو سکول کالج یونیورسٹی سے غوارم ما دسمبر نواخلے اس پوری الحمدللہ دا ایجوکیشن دی پا کری دا سکول کالج یونیورسٹی دی پا می کری دا دے سرے سرے ما دا مسجد دا مدرسے دا تبلیغ مرکز دا خانقاہ دی پا کری دا دے سرے سرے ما دا سوسائٹی دا سپاہ دا پارا قدم اچت کو اور میونسپل کمیٹے کے پروگرام زما بیان اگر نالے مالے کے سپاکی اگیتا تا سو آیا سرکاری کسان تھا کمیٹے والا تا سو کمیٹے والا آئے ما آگیتا بیل ہو سلب زید پارا ویم کمیٹے والا ہو سوک بدر تا جمداران ہوئی سوک بدر تا ہوئی گندگے والا تا پونو کا گندگے والا تا پونو کا چی اگر نالے لراشی اڈیران لراشی ما کمیٹے والا تا ہوئی توجہ ما بھی گند والا مونگ ٹولیو زما دا کور ڈیران ستا دا کور ڈیران بار را غرزی دلی دا کمیٹے والا دی زما ستا گن اغل رکی دا سپائے والا دی مونگ یہ سخاکو مونگ نالے ڈکو پلاسٹکی دی شاپری دی گندگے دی ڈیران غرزو ما دی کمیٹے والا ستا سو حسل بزاید پارا مونگ پخپل گندگے وائلو او زمون دا گندگے سپائے دا پارا تا سو سپائے والا یہ دیو جنا معاشرہ سپا کا بدن کی خیرن شی غسل خلق کئی کنا کئی کنا کئی سوسائٹی چ گندہ شی پاکولی پکار دی کرنی پکار باجے پ پختنو تا چر بکھی گی انڈیا تا دا باجے یوس زی بدی ما شمار تا دا باجے کورس شروع کم ز دا انجینئرنگ کورس منما دا فزکس کورس منما دا کیمسٹری بایولوجی کورس منما دا ڈاکٹر کورس منما پاہ میں قرآن پاہ میں حدیث کورس منما ختم نبوت کورس منما منما وایا دا باجو کورسو نہ منے تو سو کوئی نہ منو داسی اشارہ او کے منے یہ دا دی کورے جو کا منے یہ دا باجو کورسو نہ منے اللہ سے اشارے سر ہوا ہے منے یہ دا بچو نہ ڈمان جوڑوے دا بچو نہ اجڑاگان جوڑوے دا بچو نہ دغه پنکارن ادا کرن جوڑوے وایا دا بچو نہ بس جوڑو حافظان بجوڑو سب جوڑو عالمان بجوڑو سب جوڑو دغه ظالم ددی حافظان بدشی ددی طالبان بدشی ددی مولیان بدشی ددی پیران بدشی ددی تبلیغیان بدشی وورا مالا ابل اعظم ستا پدی کلی کے چاپی غور راکڑیو ستا پا شب قدر کے چاپی غور راکڑی وی وزیفو والا یہ مالے پی غور راکڑ ٹکڑو والا یہ وزیفو والا یہ وورا ما ٹکڑے خوڑ ری دی ما وزیفے خوڑ ری دی ما چاندے خوڑ ری دی قرآن و حدیث میں زدکڑی باجے میں نہیں دی زدکڑی ما دین زدکڑی ما حیا زدکڑی ما پردا زدکڑی ما دا پیغمبر سیرت زدکڑی ما دا ختم نبوت عقیدہ زدکڑی ما علماء دیو بنز زدکڑی دی.